الترجي. يعطيونا رونالدو نشوفوا اذا بدا البكاء من الان ولا لا. عبد العزيز، النصر بعد لحظات كثير يا رونالدو. منذ 20 سنة نتذكر بكيت في قطر وبكيت في المانيا وبكيت في السعوديه. أوف، الحمد لله شفنا رونالدو. لما يكون يلعب احيانا هاري ماجواير تحسه بانه دايخ يعني، فما بالك لما يدوخ يعني. بزاف، والله الا بزاف. حفيظ الدراجي خصهم يريضوه بالتعليق نهائيا، ايرجو خصهم يريضوه بالتعليق، sinon غادي يدير لهم شي كارثه. السيد ولا غير يطلع على الفراقي وعلى اللعابه. واش داروك تعلق ولا داروك تطلع على الفراقي واللعابه؟ يطلع على هاري ماغواير، البارح مطلع على رونالدو. رونالدو انت توصلوا اللي تطلع عليه. السيد شابع القاب، في عمره 39 عام وباقي يجري مع ولاد ولادو. السيد رياضي بمعنى الكلمه. انت يمكن ملي كانت عندك 39 عام كانوا طاحوا لك الكواري. هذا والله الا خصهم يريضوه بالتعليق نهائيا. كبر وبدا يخرف، واما خربوا له في ال système، ولا هما هكا دايرين كي يكبروا يديروا الرجوع الى الاصل فضيله. هذا bye bye يا عقلي.